عدالت لیے بنے سی چ
Send the 8-9% currency
پرسنٹ نہ رہ گئے تین پرسنٹ تھا کوئی ٹکا روان دے ترقی پروس تو رہا روان دا گرانی پمبر روان دا ولی حاضر سے کنن روتی ہوں چھدا ورطو آئی ہوں چھ کپتان سے دا ملک خلق و پخپل و قربانوں میں نے ازاد کرنے دا دی ملک دا سالے دا پار رومن مشران و خپلی ملی پوئی کرنے دا ملک منتگران دے تک آرچہ وزیر آزم جوڑ کرنے او پار تری کرا گئے خطنن جواب دے دا پاکستان و نسنا او ذکرت پر ملا دا خبر کو چدا یہ بس بنا منے دا ملس و منے دا امیس شرائط حیدر خان ہوتی نا تا
حقیقت کے وے زندہ باد نعرہ وے نوزے رکھا وے عوامی نے سلطاتی زندہ باد